عالم المعرفة ام دو سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. ان شاء الله اليوم نشوفوا واحد التسجيل، وفي الحقيقة تعطلت بزاف على هذا التسجيل هذا اللي نابا دي شهور وشهور باش كنت باغي ندير هذا التسجيل هذا وما تاحتش الظروف. هذا التسجيل هو على تطبيق ريكوردر اش كيو. ريكوردر اش كيو كنا درنا فيه 4 ديال التسجيلات، وباقي ان شاء الله كاين هذا التسجيل هذا، ويمكن يكونوا تسجيلات واحده اخرين على هذا التطبيق اللي هو مهم ومهم جدا. اليوم ان شاء الله نشوف واحد المساله مهمه ودائما كتكون عليها اسئله، وبزاف ديال الاخوان والاخوات كيبغيو تكون عندهم هذه الميزه هذه، وهي تحويل الملف الصوتي او الاوديو الى نص مكتوب. ريكوردر اش كيو هذا كيدير هذه المساله بامتياز. ان شاء الله غادي نشوفوها في التسجيل. ندخلوا الريكورد اش كيو ريكورد سيتينغ بوتون. فوالا ندخلوا ريكورد في ليست بوتون. فوالا عندي باك تو ريكورد اوديو بوتون. ديال يوتيوب كرياتور. سيليكسيون بلاي ليست ايدي سيرش فيل اودو واتش تيتوير فيديو يوزينغ تيم اسيستون ان ام 4 دات بروميير لونكت 1 20 سكوند هذا بوتون. اوديو جبته Action من disponible. يوتيوب، يعني كونفرتيتو رديتو اوديو وجبتو الريكورد اش كيو نسمعوه. هاد الاوديو فيلمين اودو واتش تيتوير فيديو يوزينغ Voilà. اودو واتش يوباتاد فيلسا كاليتي 0 بلاي بوزيشن 1 20 تولبار رو 5 بلاي 0 سكوند بوتون. Voilà. اجستابل هذا pause 1 seconde Voilà. tolbar loop off bouton In this video, we'll show you how to add chapters within your videos. airplay Helps viewers tolbar better change navigate play and enjoy char your videos. merge trim While scrubbing through a loop off video on airplay your device, volume tolbar chapter forward titles appear pause as segments 14 in secondes the play 15 secondes ajustable هذا واحد الاوديو باللغه الانجليزيه. fil bouton de retour fil bouton de retour fil auto watch tutorial video using team assistant en M4 باش نحولوه خصنا نمشيو للاعدادات ونردو. المهم نشوف واحد الاعداد خصنا نديروه في هذا الاعداد. back to record bouton record moins stéréo fil setting bouton سيتينغ double tato dismiss pop-up window ونبغيو حتى bouton نلقى سبيتش تو تكست. tag PRF audio mix playback audio number skip speech to text en tête فوالا كنلقاو سبيتش تو تكست، كنزيدو نبلايو مره واحده. langage système default bouton لونغاج سيستم ديفولت كتجي هادي كتجي باغ ديفو، نكليكيو عليها. système default فوالا نقلبو على arabique انجليش. saute canton catalan chai grosse dan du English New Zealand English Singapour English New Zealand English South Africa حنا بما ان هذاك اليوتيوب هذا امريكاني نقلبو على يونايتد ستيت. English United Kingdom English United Kingdom English Australia English Irlande English Philippines English English United States فوالا ها هي انجليش يونايتد ستيت، لونغلي ديال امريكان كليكيو عليها. sélectionné English United States Voilà. double tato setting bouton de retour setting نخرجو double في tato حالتنا. setting donne bouton دون نخرجو في حالتنا. setting نرجعو. record fill list bouton نرجعو لهذا مع back to record الا bouton select play edit search fil auto watch tutorial video using team assistant en هو M4 هذا date نبلايو premier واحد من الفوق delete لتحت تنسمعو play الشير. re 5 secondes forward 5 secondes char فوالا نديرو الشير. auto watch tutorial video using team assistant audio recording point médian 968 kb mail boss what drap gros OneDrive go plus save to camera save mp3 messenger save ring open in sans odeur save to voice speech to text bouton فوالا نبقاو كنبلايو نديرو البارطاجي ونقلبو حتى نلقاو سبيتش تو تكست، يعني ونكليكيو عليها وننتظرو. avertissement 0% فوالا هو هنا راه كيحول وكيعطيك لو بورسونتاج. cancel 0% فوالا نتسناو واحد شويه لان كياخذ واحد شويه ديال الوقت. assistif tab menu assist recorder HQ cancel 16% 16%. يعني كيحول بواحد الطريقه اللي هي كما كنقولوا جميله وجميله جدا، وداك الشيء مضبوط. يعني جربته مرارا وتكرارا حتى في النصوص الطويله، يعني كنلقى اوديو. وهذا الى لاحظتوا بان حتى الاوديو هذا اللي كان فيه موسيقى وداك الشيء، ولكن هكاك كيحولوا ما كاين. cancel 33% هو كياخذ شويه ديال الوقت في الكونفيرسيون، وهذا طبيعي. 50% وان شاء الله من بعد هذا فاش غنحولو غادي نشوفوا كيفاش نبارطاجيوه والطرق ديال البارطاج ديالو، وغادي نحولوا واحد الاوديو يعني باللغه العربيه من يعني ميساج فوكال
من الواتساب ان شاء الله 66%. ونحولوه ونشوفوا عاوتاني في اللغه العربيه كيفاش غادي تكون الامور. 60. Cancel. 83%. فوالا Donne. فوالا هو Fulkin 10 vidéo will show you how to watch. Char. Cancel. Bouton. هو تحول. Char. Fulkin 10 vidéo will show you how to watch. T8 ailleurs vidéo will shall view et navigate en joueur vidéo by scrubbing. نحولوا حنا En نجيبوا tête. Conteneur. Langue. العربي. Français, English UK. فوالا Volume. Text field, share, button. Fuck text field. Text field, share, button. Fuck in this video will show you how to add chapters within your videos, which helps viewers better navigate enjoy your videos by scrubbing through a video. فوالا Débit vocal. Sélection de lignes. Mots. Caractère. Mots mal en tête. Conteneur. Langue. English, US. Français. France. Par défaut. Volume. Débit vocal. Sélection. Ligne. Mots. Caractère. Mots mal orthographe en tête. Conteneur. فوالا منين حولنا كيبقى عندنا كيفاش غادي نديرو الا بغينا نبارطاجيوه. الوغ تنديرو Char. Bouton. كاين جوج ديال الطرق باش نبارطاجيوه ونكوبيوه. الا بارطاجيناه كيمشي سو فورم ديال فورما هذا تي اكس تي، كيمشي دوكيومون تي اكس تي. الا درنا كوبي كنكوبيوه كونتكست، يعني كنكوبيوه كتابه. وإلا بغينا نكوبيوه بواحد الطريقه واحده اخرى نوقفوا عليه بحال Fulkin 10 vidéo will show you how to watch. T8 ailleurs vidéo. توقف عليه بحال هكا وكتوقف على داك الميساج وكتكليك عليه 4 ديال الضغطات في 3 الاصابع. حنا نديرو الشير. Cancel. Bouton. Char. Bouton. فوالا نكليكو على الشير. فوالا En tête. Close. عالم المعرفة. Abderrahim. Funtech. Espace. Funtech. Net. WhatsApp. Web. Nouvelle ligne. Fulkin. Envoyer. Bouton. فوالا صيفطناه لك سميتو. Avertissement. Envoi en cours 1 de 1. Point de suspension. Cancel. Bouton. كونسيل. Char. Bouton. نعاودو الشير ونديرو الكوبي. En tête. Close. Espace tech. Copie. Note. Dropbox. Bouton. Note. Skype. Google. Plus. Copie. Bouton. نديرو الكوبي Cancel. Bouton. ونخرجو في حالة هكا. Auto watch chat. Tutorial vidéo use. Auto watch chat. Close. Bouton. فوالا Fil. Auto watch chat. Tutorial vidéo. Record. نمشيو للواتساب. زأمن. Page 2 sur 8. Web. Un nouvel élément. ندخلو الواتساب نمشيو. Funtech. Votre document. Auto watch. فوالا Transférer. Votre photo. Votre document. Auto watch chat. Tutorial vidéo using Team Instant TXT. 22. 14. فوالا. Envoyer. الا لاحظتوا Action disponible. هاد الدوكيومون جاب السميه اللي عنده تما. نكليكو على الدوكيومون. Votre فوالا Auto watch chat. Partager. Bouton. Partager. Auto watch chat. Tutorial vidéo using Team Instant 1. En tête. Partager. Fulkin 10 vidéo will show you auto watch chat. T8 ailleurs vidéo will shall view et navigate en joueur. هو هذا. Funtech. Bouton de retour. فوالا الا درنا Saisissez un message. Champ de texte. هذاك الشيء اللي كوبينا الا ألف. Modifier. Coller. فوالا Web. Fulkin. صاد ضاد Envoyer. Bouton. Envoyer. ألف لام باء صاد ضاد. Message vocal. Bouton. Sticker et gif. Saisie. Caméra. Partager fichier. Barre de défilement verticale. Votre message. Fulkin 10 vidéo will show you auto watch chat. T8 ailleurs vidéo will shall view et navigate en joueur vidéo by scrubbing through Gavi. جاكم هذا. 2. Bouton de 2. نمشيو Funtech. Votre espace tech. Plus de 1 2,693. Abderrahim Rachidi. Message vocal. Les messages et les appels sont chiffrés de bout en bout. Partager fichier. Message vocal. Durée 50 secondes. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا ومرحبا بكم إلى هذا التسجيل الجديد على قناة عالم المعرفة. هذا ميساج ديال السي عبد الرحيم الرشيدي. حنا نبارطاجيوه. Saut important. Répond. Transférer. Supprimer. Transférer. نديرو ترانسفيري من بعد تلقاو Barre d'outils. Un sélection. Partager. Bouton. فوالا نديرو بارطاجي. نقلبوا على ريكوردر اش كيو. Audio. Fermé. Drive. Bosio JR. Recorder HQ. Bouton. ريكوردر اش كيو. Recorder HQ. فوالا نديرو Recorder HQ. Chose folder. Toolbar. Chose. Bouton. Back to record. Bouton. فوالا هكا الاوديو راه عندنا. Play. Edit. Sœur. Fil. Auto watch chat. Fil. Audio 2020. 09. هو هذا الاوديو. اش قلنا؟ لابد نمشيو نقلبوا له اللغه. المساله دائما نركزوا فيها اللغه واللغه اللي عندنا. بحال دابا العربيه غنمشيو نختاروا عربيك. Back to record. Bouton. فوالا نرجعوا Record. للسيتينغ. Setting. Bouton. فوالا ونمشيو نختاروا اللغه Double العربيه. plateau dismiss. Set. Done. Upgrade. Number flou. Skip inter. Speech to text. En سبيتش tête. تو تكست. Langage. English. Bouton. فوالا Système خلينا default.
Arabique. Saudi Arabia. فوالا Sélectionné. Arabique. Arabique. Double tato dismiss pop-up. Setting. Bouton de نخرجوا في حالتنا double tato dismiss. Setting. Done. Bouton. دون Setting. Record. Fill list. في Bouton. ليست نمشيو للاوديو Sélection. Play. Edit. Search. Champ de recherche. Fil. Auto watch chat your video using Team. Fil. Audio 2020. 09. Delete. Play. Rewind 5 secondes. Forward 5 secondes. Char. شير بارطاجي Audio 2020. 09. 06 20. 09. Mail. Speech to text. Buzzer JL. Web. Drive. Chrome. Note. Skype. OneDrive. Google. Plus. Safto Camera. Sava. Messenger. Savarin. Openin. Sans order. Speech to text. Bouton. speech to text Avertissement. 0%. فوالا ها هو راه كيتحول، نتسناوه يتحول ونقراوه ونشوفوا داك الشيء اللي قالوا السي عبد الرحيم واش هو اللي غادي نلقاوه. 0%. Cancel. 0%. فوالا نشوفوا الميساج فوكال كيفاش كيتحول. Cancel. 25%. هي الاشاره فقط، اللغه خصها تكون واضحه، يعني مثلا اللغه العربيه خص تكون لغه فصحى. الا كانت بحال دابا لغه دارجه 50%. غيبقى ماشي غادي يخربق، وانما غيبقى فين ما قبط شي كلمه قريبه من اللغه من الفصحى غادي كيسميتو كيحولها. يعني انا جربت درت حاجه مع هذا. فوالا السلام. شهر. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا ومرحبا بكم إلى هذا التسجيل الجديد على قناة عالم المعرفة. أتمنى من الله أن تكونوا بخير وعلى خير أيها الأخوة والأخوات. بطبيعة الحال اليوم سنة تطرق. ألا تطبيق رائعا ومتميزا يمكنك من تحويل الصوت لا كتابة استمتاع موفق للجميع. شان دو تكست. يعني الا لاحظتوا الجودة باش حول الأوديو ديال السي عبد الرحيم الرشيدي. هذا ما يمكن يتقال على هذه المسألة هذه واللي هي مهمة ومهمة جدا. شكرا على المتابعة. ان شاء الله باقي يمكن نديروا شي شرح على شي ميزات واحد اخرين كاينين هنا في سميتو في الريكوردر اش كيو. بالنسبه للبلاي ليست راه دابا فيها 4 وهذا الخامس، يعني غادي هذا غنخلي لكم الرابط ديال البلاي ليست، غنخليه لكم في علبه الوصف هو والرابط ديال التطبيق كما هي العاده. شكرا على المتابعة والى اللقاء في شرح اخر. تحياتي.